Bonjour à toutes et à tous. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في قناتي جديدة. حنان حنونة في شان يوتيوب. إن شاء الله اليوم بقدرة الإله باش ندير لكم غوسيت أما فاسون دو بريك. لا تبعوا عندنا معايا. الكبار اللي هو جو سي با كيفاش يعيطوا له بالجزائر، مي احنا نقولوا له الكبار في تونس، سي لو 4 en français. عندنا لو بيرسيل دو فروماج رابي، عندنا فروماج اوندي جو دير فروماج فوندون، وعندنا كيما تحبوا البصل صغير تقصوه ولا تحبوا تقليوه. قلنا عندنا لي زو، عندنا ملح، عندنا فلفل كحل، وعندنا دو بابريكا، وعندنا سي نورمال sans oublier les feuilles de briques. Alors, on va commencer على بركة الله إن شاء الله. أنا je fais tout en fois et en même temps. نديرو le 4. نحطو le persil. Par contre, j'ai oublié de vous montrer aussi que بزاف ناس يديروا par exemple البطاطا اللي هي طايبه ولا كيما نقولوا توانسه مسموطه في الماء. هنايا par exemple انا j'ai pas le temps, alors ce que je fais c'est que الناس اللي ما عندهمش الوقت ولا اللي يخدموا يديروا la purée, en fait la poudre de purée كاين partout international, que ce soit en Europe ولا في الجزائر ولا في ليبيا ولا في تونس ولا c'est voilà. Alors انا ندير au fur et à mesure ندير شويه هكا de la poudre. Je vais rajouter en fait le fromage râpé. حبة تاع الفرماج كيما تحبوا، وحده زوج. Ça rajoute encore un peu plus de persil. انا نحب le persil, j'adore. هذايا كونجلي، ما نكذبش عليكم. J'ai pas eu le temps de sortir pour acheter. انا je suis une personne très simple, ما نكسرش راسي. Alors نديرو البصل صغير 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 صغير. On le coupe هكا trop petit. كاين اللي يحبوا يميكسيوه، انا جو بريفير كو نو. فوالا الكبار درنا. نديرو شويه ملح، un peu du sel, un peu de poivre noir. سامحوني يعني نحكي الفرنسي جزائريه تونسيه، واش ما نحكي لكمش. نحب الجزائر، نحب تونس، نحب لي بيرسون ان شاء الله العرب اللي عايشين لنا في فرنسا، نحب البلدان العربيه الكل، نحبكم نموت عليكم المغاربه. مرحبا بكم يا خويا. فوالا alors نخلطو هكا تري تري بيان. فوالا هكا. ابخي نحطو له لي زو مغسولين. Voilà. Pour le moment, on va commencer par un œuf. شوفوا حتى الخليط يشد روحه. Ça tient bien. Voilà, voilà. نزيدو له حبة تاع البيض. أنا كما يقولوا التوانسة كعبة تاع عظم. على بالي دوك الجزائريين يضحكوا علينا باسكو حنا التوانسة نقولوا العظم، وكم شوي الجيريان تونيزيان الوغ في الجزائر يقولوا البيض، وانتم الجزائريين العظم هو عندكم لي زوس. الوغ الله غالب، كل بلاد ورطالها. هذا هو البريك. il est très facile et très simple. ما في رمضان ما تكسروش راسكم، كل واحد كيفاش يديرو. عندي plusieurs recettes de briques. باش ندير لكم شويه طون. بنين بنين يا البنات، بالطن يهبل يهبل يهبل. Donc après avoir bien mélangé à la main, je vais mixer. Là, بعد ما كملت, j'ai tout mixé. Alors j'ai pris la feuille de brique et je vais commencer à étaler tout, c'est-à-dire la pâte que j'ai fait.
Donc là, je vais prendre un œuf et je vais la casser au milieu de la pâte, en fait de la brique. Là, je vais plier ma feuille de brique en forme d'enveloppe et après, on passera à la friture. Donc les filles, on va passer à l'étape suivante. Pour savoir si l'huile est bien chaude, je coupe un petit morceau de brique et je le mets dans l'huile. تبدأ تحمر شوية من تحت. فوالا هوب فوالا. نقلبوها البريكة شوفوا كيفاش هي قاعدة تتنفخ. Et voilà les filles, notre brique est bien dorée. Mettez un sopalin pour que ça absorbe l'huile. صحتكم وشفا لكم وبقوا على خير والسلام عليكم على prochaine إن شاء الله.